خداوند جا کمک خستن. داوود مزمور. ای خداوند، می دشمنان امر دشمنی بکن و جنگ بکن اوشن امر کی می امر جنگ کنده. تی جنگی زره دکن و تی سپر اوسن و می یاوردن ریبیه. تی نیزه تی دست میان بگیر و اوشنی رای کی مرا دنبال کنده دود. مرا اطمینان بدن کی مرا نجات دی. خجالت زده و رسوا ببد اوشنی کی تصمیم درده مرا بکشد و اوشنی کی می بد خید شکست بخورد رسوا و شرمنده ببد. کلش منستن باد جلو ارشین ورشین ببد و خداوند فرشته اوشنه فرنه. وقتی فرشته اوشنه دنبال کنه اوشنه را طول و تاریک و لغزنده ببه که نتنده جیویزت، چون که بدون دلیل مره دام بند و ایتا جلف چا بکندد که اونی درون گرفتاره بم ببه که ناخبره که ایتا بلا اوشنه سر فتور که و او دام میان که بنده و او چا که بکنده خودشن گرفتاره بد. ولی می جان خداوند وسی خوشحالی کنی و اون نجات وسی که اون ده خوشحال بده. تمامی می جانم رگم کیستی منستن ای خداوند. تو ضعیف آدم جه آدمی که زورگه نجات دهی و مظلوم جه ظالم پنجه خلاص کنی. او شاهدان که هیتن رحم نرده میزد ویریشت ده و مره او چینیه متهم کنده که هیت جه اوشن می روح خبر نری. می خوبی بدی مرا جواب دهده و می جان زحمت میان توده ده. ولی من وقتی اوشن ناخوش ببستد ماتم رخت دکودم می جان روزم را عذاب بدم و اشن ری دعا بکودم. ایتا برار و رفیق منستن اوشن ری دیل بسو جنیم او جور غرصه داشتیم که انگار می مارا جدست بدم. ولی او وقت که زحمت میان دکفتم اوشن خنده دشکن خوشحالی امره میزید جمع بستد. حتی اوشنی که نشناختیم میرو فتور کستد و نفس نکش مرا فش بدده. حتیه مرا رخشه نگیفتد و ایت فاسق آدم منستن مرا فش بدده. ای خداوند، تا چی وقت فقط فندری؟ می جانا جه شر اوشن خلاص کن و مرا جه و شیران نجات بدن. و از اون پیل جمعیت میانتر ستایش کنم و مردم حضور میانتر سپاس کم. ولن اوشنی که الکی می امر دشمنی کنده مرا خنده دشکند و اوشنی که می جن نفرت درده مرا مسخره کند. اوشن گبان رفاقتی نیه. اوشن آدمانی زید افترا زند که صلح دنبال ایسد و آرامی زندگی درده. مرا گده امان امید شما نمره بیدین که چی بکودی. ولی تو ای خداوند جه همت چی و خبری پس اتو ساکت نیست. ای خداوند می جد دور نبو. ای یهوه می خدا ویریز و می فریاد فرس و می حق جدفا بکن. ای یهوه می خدا تی عدالت مطابق مرا قضاوت بکن و ولن می دشمنن مرا خنده دشکنن. ولن خود دیل درون بگد امان امی آرزوی فرسیم اونا شکست بدهیم. اوشنی که می بدبختی و ناامیدی جا خوشحال بد شرمنده و خجالت زده ببد. اوشنی که خوشنه می جا پیلتر و بزرگتر دنده شرمنده و اوشن سر بجیر بیه. ولی اوشنی که خاید می حق مرا فده ببه خوشحال و خرم ببد و دفتن بگد خداوند پیلیسه و خو خدمتگزار سلامتی و موفقیت خیه. و از اون من تی عدالت واگویا کنم و تمام روج ترا پرستش کنم.